محترم راجا ساند ۽ ان جي سموري ٽيم کي لک شابسون هجن جن لطيف سرڪار ۽ سندس شاعري کي شاعري سان عشق رکندڙن کي هڪ انمول سوکڙي عطا فرمائي آهي. شاهه جو رسالو جيڪو اينڊرائيڊ ايپليڪيشن تي مشتمل آهي ۽ اهو رسالو نون ٻولين تي مشتمل آهي اوهان ڏسي سگهو ٿا. جنهن جيڪو به رسالو اوهان پڙهڻ چاهيو ان تي ڪلڪ ڪيو اوڪي ڪيو اوهان اهو رسالو کلي ايندو اهو رسالو اوهان پڙهي سگهو ٿا هي انگلش ۾ شاهه جو رسالو هي ان جا سر ۽ ان کان پوء اوهان چيپٽر تي ڪلڪ ڪندو جنهن کي اسان سنڌي ۾ داستان چوندا آهيون ورس بيت جنهن بيت تي نمبر تي ڪلڪ ڪيو اهو بيت کلي ايندو هي فونٽس آهن ان جي اوهان سائيز ننڍي يا وڏي ڪري سگهو ٿا. ان کان علاوه جيڪو جملي جو اسپيس آهي اهو اسپيس اوهان ننڍو يا وڏو جيترو رکڻ چاهيو گهٽ ڪيو وڌ ڪيو اهو اوهان گهٽ وڌ ڪري سگهو ٿا. ان کان پوء ڳولا واري آپشن ۾ اوهان ڪو به هڪڙو لفظ لکو ان لفظ سان جيڪي به بيت هوندا شاهه جي رسالي ۾ اهي کلي ايندا. هي مون وٽ انگلش ۾ کليل هيو ان جي ڪري انگلش ۽ سنڌي گڏجي جيڪو آهي سو بيت کلي آيا آهن. ۽ هي انگلش ۾ ۽ اها وڏي ڳالهه ته جيڪو انگلش وارو بيت آهي ان جي مٿان سنڌي ۾ به لکيل آهي ۽ خبر پوندي ته ڪهڙو بيت انگلش انگلش ۾ ترجمو ٿيل آهي. هي ڪلياڻ آڏواڙي وارو رسالو، هي ان جا سر، 30 سر، داستان، بيت ۽ ان کان پوء آڊيو تلفظ. وحده لا شريڪ له جن اتو سين ايمان. هي آڊيو تلفظ اوهان ٻڌا تمام بهترين ڪم هي سيٽنگ آهي هن ۾ اوهان پنهنجو اڪائونٽ به ٺاهي سگهو ٿا ماشاءالله بهترين ايپليڪيشن.